السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں آئے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں ہݨ کریں پئے اساں ویڈیو شروع۔ تاں فی الحال میں اتھاں گھر دے ٻاہروں نکل کے آیا ہاں تے موسم ٻہوں اچھا ہے، دھپ نکلی کھڑی ہے۔ تاں دھپ ہی موسم کوں ٻہوں چنڳی لڳدی ہے، انجوائے کریندے کھڑے سے، کیونکہ سردیاں دا موسم ساݙے کولوں سٹارٹ تھی چکے۔ تاں کل پرسوں ساݙے کولوں بارش ہے، ٻہوں زیادہ بارش ہے، جیندے وچ ژالہ باری وی ہئی مزید، اور اوندے نال بارش ٻہوں تیز ہئی، ہوا ہئی، اندھاری ہئی۔ تاں ٻہوں سارے چکڑ تھئے، ساݙے کولوں رستہ خراب ہے۔ تہاکوں پہلے وی میں ویڈیو ݙسا چکے میں، اگر ساݙے کولوں بھیݙ متر ونڄے تاں رستے تے چکڑ تھی ویندی رہندی ہے۔ تاں ہݨ وی فی الحال ساݙے کولوں ٻہوں سارا رستہ خراب ہے۔ اڄ ہک ٻئے توں گڈ نیوز سݨاواں، تے او ہے طاہر بھائی میݙے نال ودے تھیا، او موبائل گھنے، تہاکوں انہیں موبائل دا وزٹ کرݨا سے، کیڑھا موبائل ہے، کتنے دا گھنے۔ اوکوں اساں جیڑھے ویلے پتہ کیتے سے، او ہکا ڳالھ کریندے کہ اساں جیڑھا موبائل میں گھنے آ، او بالکل فری اچ آیا پئے۔ تاں اگر فری اچ آیا پئے، پچھے ویچ کے چاول چھولے کھاندے سے۔ طاہر بھائی جیڑھا موبائل گھنے، او موبائل تے چلائی ٻیٹھے، تھے ٻیٹھے، ٹک ٹاک چلائی ٻیٹھے، کیا چلائی ٻیٹھے؟ سنیک ویڈیو چلائی ٻیٹھے، سنیک ویڈیو چلائی ٻیٹھے۔ تاں او ہݨ جیندے پاسے موبائل دا وزٹ کرݨا ہے، تاں تہاکوں ݙکھیندے سے کیڑھا موبائل ہے۔ تاں موبائل شکل کوں تاں زیادہ پر میں تاں ݙیکھ چکیا، ول تہاکوں ݙکھیندا پیا، Y20 mobile گھنے، تھوڑا چلے والا ہے پیا، ݙو ترے مہینے، اوندا نہ ڈبہ نہ چارجنگ ہئی۔ تاں او ہک بندے کولوں لاتھے، تاں جتھوں گھنے ڈبہ چارجر اتھے ہی بھل کے رکھ آئے۔ تاں او موبائل ولا ویچݨ چاہندے، ویچے سے، اساں ایندے کولوں 14,000 روپے دا گھدے سے۔ تساں ݙسائے پرائس صحیح ہے یا مطلب ہے مہنگا گھدے سے؟ Y20 تاں آپ کو پتہ ہے موبائلاں دی قیمت ٻہوں بلا ہیوی ہے، ٻہوں بلا اتے چڑھی کھڑی ہے، جیندی وجہ کوں موبائل ٻہوں سارے مہانگے تھی چکے ہن۔ تاں Y20 گھنے 4 64 سے۔ ساݙے اندازے دے وچ جیویں ساکوں نظر آندا پئے کہ موبائل ٻہوں سستا گھن کے آ ڳئے، تاں ایندے کولوں مٹھائی دا حق بݨدے، حلوہ شلوہ کھواوے، لیکن کھویندا نہیں مٹھائی ساکوں۔ اتھوں ولدا فائنلی ویورز ولا اتھاں ٻیٹ والے علاقے دے وچ آ ڳئے، اتھاں کم کار ہے تھوڑا او کرݨ آیا۔ تے او تھوڑا پاݨی بچا پیا ہئی نا، او چلو اساں کہ او کݨک دی کاشت شروع ہئی نا، وجہ کوں اساں کہ چلو پاݨی لا گھنوں۔ تاں اتھاں آ کنے نا ٻہوں سکون محسوس کیتے سے، نہ کوئی شور، نہ کوئی کہیں چیز دا آواز، بالکل خاموشی، بالکل۔ تاں پچھے تہاکوں نظر آندا پیا سے کماد دی فصل تھئی کھڑی ہے۔ تاں اے ݙو ساری چار چودھاروں کماد دی فصل ہے پئی۔ تے اوندے بعد اساں صرف سارے آدھی سے رقبہ ہے پیا۔ تاں جئیں گنے گنے کھاوݨے ہوون یا کہیں گنا دا جوس پیوݨا ہووے تاں اتھاں آ سڳدے، ساݙے کولوں کماد گھن کے ونڄ کے اپݨا جوس بݨوا کنے کھا پی سڳدے۔ لیکن ہک چیز ہے پئی اتھاں، اتھاں ٻہوں سارا سکون ہے اور ایں شور مور کشے کونی۔ اتھاں فی الحال ایں جا تے کوئی بندہ نہ نظر سی، نہ کوئی نظر آندا پئے بندہ، تے صرف اکیلا اتھاں میں ودا تھیا۔ تاں ہݨ ساݙے کول او پکی تھی ڳئی، جیڑھے پاݨی لڳا ودا ہئی، تاں ویندے سے اوکوں ہݨ وٹینا، ولا وٹا کے ولا ملدے سے۔